ما تفوت des vacances ولا week-end في وهران ما عرفتش وين. ايا معايا نوري لك كيفاش تقدر تلقى وتريزيرفي appartement كيما هذا. تدخل la plateforme تاع Sacodo، تكريي compte وتكليكي على la ville اللي راك رايحة لها وتخير l'appartement اللي يعجبك، تخير les dates اللي يساعدوك، تريزيرفي، تكونفيرمي la réservation، وعندك possibilité de paiement بالذهبيه ب la carte CIB. ودروك غادي نديكم تعيشوا معايا l'expérience في l'appartement اللي خيرته انا، اللي عنده une magnifique vue sur mer. D'ailleurs خيرته على جال la vue اللي عنده. Il est bien équipé، فيه كاع تسحق، sécurisé، ما كاش الحس، فيه واحد la vue مع ال coucher de soleil، oh my God. و Sacodo فيها كاع تسحق هذا الصيف باش توجد programme تاع les vacances تاعك، من l'hébergement، les activités، les destinations touristiques. وماشي غير في الصيف، تقد كاع العام تستعمل Sacodo، وكاع العام و Sacodo في الخدمة. Abonnez وقرا عندنا فيديو جديدة و bon plan جديد. Bye.